سلام زخبركم تخاتلتنا ناي وشت ناي لكن زاد قلنا سومنا وفصاميتا سبورت حزنا لكم قريبا لنا كساب امزامو مسانا خصنحو بخبرنا عدم سلام زغبركم تخاتلتي مدبات ايري تي في كمي توعلو عمتاوي نزغر سريح تفنقل المدماء كاب زكايد وردرات حدا هاجرا ورد فرق ماراثون مبراق افريقيا ايو زوردر بمحبر اتلتيكس عالم كومون بمحبر اتلتيكس مبراق افريقيا افلطو زلو وردريو لوم عمد دما نمبع 25 غزيو ام مكياد يركبارو درو اتليتاتون وردراتهم نمجمار اب منقسقاس يركبلو نمولو تعزبتنا وردر قصيلنا كنقرولكم هنا صناي مكتتال عمتاوي نزغر سريعت فنقل نمدما كاب زكاري وردرات حدا هاجرا وردر فرق ماراثون مبرق افريقيا يوم زوردر محبر اتلتيكس عالمن محبر اتلتيكس مبرق افريقيا افوتو زلو وردر كوينو لو مع عمد مبع سنه 5 غزيو او ودباويت كتما مصواع تخايدوم زوردر أبز حلف عمتات نأتلتات مبرق أفريقيا عديمو وردراتو علم لخوين مقبار كسرح كوان تسنحم أبزنيرو معمد وردر جن أبنى وشت هجر أتلتات بموتو كاري وردراتو ككايد مريسوم أقدمهم أتلتات ويلتشر 21 كيلومتر زرحقة وردر نمكياد بقبري وتخلق وانا صحفي هجراوي كوميتي بارا أولمبيك إيرترام تمري وردراتهم ثليمهم دحيرهم دك تبعتيو أتلتات 21 كيلومتر زرحقة وردر نمكياد عم مسمر ببقس حلس ترخيبهم أبزا وردر أتلتات صبوق جزيم الزهرمو نابت دحر حدا ورحي أبغانا أكرا زكاد وردر أول أفريكان جيمس زي ساتوف بمنبارهم درب عوض من مزقابيهم نابز وردر آتيوم نزا قديم مستقل ساعات نخرم أتلتات هنوك تصفاين أرون كفلن كما أكالت أفتي أتلتات بيس ميكر بمخانة صوتا فالليموم أقدموا أبكتشن عصرت حمشن أبزي أباس أبز هجر وردر تما هسالي ممرس تخايدو كم زنبرة تذكر كوينهم أبتوان عوتا زنبرو أتلتا زرسناي تادسن هزك التولدن نابتي أب كونغو كينشاسا استخيد أول أفريكان جيمس يرترا وكيلو بمخاد أب بوديوم زدايبهم درجة أمزجيبهم من باروم أيرسعن حمشت كيلومتر مجمار وردر أتلتات ببحادة كترفو جمرون عباقو جيلا دما نوتهم نزو وردر كعواتو لستقمتو أتلتات راي حيزا ترفات دحر 10 كيلومتر أنا أتلتات منستر مكل خالق يوناس رزنا دبساي دسالن أتلت زوبغ دربوب كبروم قبرس قابهرن زحزت قداميت قجل أب قدميت مسريتام دحر 3 كيلومتر بتصعري أتلت زوبا دبوب سامسوم أمره موليقات صنحت قجلة مس عباي قجلة الرخبة قصري أبالات قداميت قجلة دما نابت شعت بريخوم دحر 3 كيلومتر قصري أبالات قداميت قجلة ناب شدشتك النسوم 4 أتلتات زوبا دبوب كلتا دما أتلتات دندن مينستر مكلخال أتلتا دندن منستر مكلخال نهر قداميت قجلة بمزياد نأتلت زوبا دبوب موغوز شماي أتريفهم قصري أبالات زوبا دبوب ناب سلست نكيوم أبكباب السينما أيدا أتلت منستر مكلخال يوناس رزنم فتنة وسيخو نعبيتي أتلتات سامسوم أمارن كبروم قبرز قابهرن أتريفو اتمدرخ نودقانتو دبساي دسالن حدقلوم زهموت نأتلتا دندن منستر مكلخال واقع زخفلت وسان نبرت أولمبيكاوي أتلت كبروم قبرز قابهر نقيحو تصريحو نأتلت دبساي دسالن أب تحتي قططر بمئتاو نمرحنا تصوثا تركبا دحيرو تصنح أتلت سامسوم أمارة نهرو أزايدو ندبساي حليفو نسترفو كيلومتر مس كبروم قبرز قابهر تفاتطو سامسوم أمارة أفرق إسقالت قطان نهرو أزايدو نكبروم قبرز قابهر بتيخو نمزازمي حنصاص أقواميتو كبروم قبر قزابهر قبر ملسي سل زينبرو سامسوم أمارة بزي تقاطعصي نريفان بتيخو عود هاجرا ورد الفرق ماراثون مبرق أفريقيا كلتشحن 24 بمخان تعويتهم سامسوم أمارة نزي أبرزين على استخيده هاجرا وردر أوشت 3 عمتات نخلاي جزيو نزو وردر تعويت اللهم أتلتات كبروم قبرز قابهرن دبساي دسالن دمام أسر سامسوم سعيبوم كال عين سالسين بمخان حنصاص رقيصهم دك
ደቂ ኣንስትዮ ኣትሌታት 10 ኪሎሜትር ዝርሕቀት ውድድር ካይደን ድሕሪ 5 ኪሎሜትር ምጅማር ውድድር 3 ኣትሌታት ናይ ዞባ ደቡብ ርግቢ ሃብተ ስላሴ ናይ ዞባ ማእከል ዘቢብ ወልደ ሚካኤል ናይ ደንደን ሚኒስትር ምክልኻል ዮርዳኖስ ሃይለ ስላሴ ናይ ዝተረፈ ኣትሌታት ማሕዲገን ነቲ ውድድር ናይ ብሕተን ገበርኦም ኣትሌት ዞባ ማእከል ዘቢብ ንናሃሪ ርግበን ዮርዳኖስን ክትፃወር ኣይከኣለትን እቲ ውድድር ናይ ክልተ ኣፍራስ ኮነ ركب يوردانوس مع رأت سجون بمنبر حجوس نبرتن نقدمت وصيها الرقصة الزايدة أبسقالت قطعان يوردانوس بتخاتا تعزيرام كابز حلف عمد أتحزاد معوتات كتمزقب صنحت أتلت زوادو ركب خابت السلاتي يتزحلف عمد أبدور الدر بنازريت والدوس تمن طلطك قدامي درجة مليسام أبتاريخا أبزي أبكتمابات عزكيان 10 كيلومتر وردر قدامي تخوينا تعويتام أتلتات يوردانوس هابت السلاسي ناي مينستر مكلخالن قدوسان تولد زوبادو بدما كالأيتن سالسيتن كوينان حنصات رقيسان أمور داتا عوتات سلماتهم وسيدهم أمنا ويلتشير 11 كيلومتر قدامي سبهاتو كاسته 5 نقفان ورك مدلان كال أي حيل أب إلياس 3 نقفا وسيدهم أمنا دك أنستيو 10 كيلومتر قداميتي ركب هابت سلاسي زوبادو 15 نقفان ورك مدلان عباي وانشان كال ايتي يوردانوس هايل سلاسة مينستر مكلخال دندن 10 نقفان برور مداليان سالسيتي قدوسان تولد زوبادو 7 نقفان نحاس مداليان رابعيتي موزيت تسفاي مينستر مكلخال دندن 6 حمشيتي أريام حدش زوبادو 5 نقفان شادشيتي ترحاس ميكيل زوبادو 3 نقفا تشليمن أمريك تبعتيو 11 كيلومتر قدامي سامسوم أمارة زوبادوب 30 نقفان ورك مدلان عباي وانشان كال أي كبرم قبرك زابير زوبادوب 20 نقفان برور مدليان سالساي دبساي دسالة مينستر مكلخال دندن 15 نقفان نحاس مدليان رابعي ميكيل سيوم زوبادوب 10 نقفان حمشاي موغز شوماي زوبادوب 17 نقفان شادشاي يوناس رزنا مينستر مكلخال دندن 5 نقفان وتاس قرب لهم شلمات كابيد استفالي وحلفتي تعدي لهم مجمريا نزعد الزهكمني منستر زينا بلبي مسجن نعلم ما عنده وددر كزارب متخينا بطعمي صبق وددر نيرو مجمريا كابتي سقابت 10 امين 14 كيلومتر تمبيسات صبو ساعات وسيدو منا مالتي بدحريو انت زنبره وددرات صبق ناي متهللاخ زنبره ينيرو بطعمي صبق تزازيمو مالتي راي أتلت سامسوم نزور الدر نمعوات قبر كها مدلوات انتايز مثل هو مدلوات كا دارجا حجي كاود الدر كسايز نمبر زلو ابزناي موداتا ورحي مالتنا 10 خلته او ودر سلسته ولدكم مهماراتن نزمت سنتين اولمبيك مدلوات هفت ماراتون صبو ساعات نخمسي ابزي ورح 4 كقلمتات ميناتي مدبا زلو مالتي حجي كم سبيد نخونا نقرب اليه نزي كبر بعل أبزخ وارا داري لخامتي بتعمي تبغ نيرو نفاس نيرو قرب دين دحاني بتعمي تبغ نيرو على خليمة بتعمي تبغ هاي أمونغو موادر تخيز نبرة متهلخ كمين يرو هو بتعمي نفعتين يرى قرب أسقات من يرى دين نتوقعزو بعليك اللي كسيرو بتعمي تبغ نيرو راي إفريم نيلو عمد وردر كم نزح لفع عمد بزتفلي توم كم عدمات هجايش كوينهم عبد وردر كستاتفو تصنحو كم مبرأ أفريقيا أدموت أتلتات يلونمو من البات تعلامة تايليرو حقها ناي لو عمد أب هاجر فيدريشن أتلتيكس ترى ترح كيكونه درجة أب بزح هاجرات ناوشتي بمتماتي سرح زلهم مهنياتهم دهر 4-5 ورحي أب ورحي نحسه ناي باريس أولمبيك لنا نوعون مدلاوينا تيز ركبنا تسقى بقرطوا عقباب كنا ما حد رسل زقبا نزيم أب إرتراز اللو أتليتات تدفع نمهب أب وشتنا طرح عشرنا كنسرح مريضنا لنا زي ودرزي كينوتي نزيب على ممعراج أب ورح مقابل زقبر ناي ملا أفريقيا صواتون كابزم كاب قدامي سقاب سالساي ترى دوتو أتليتاتون نابزي كساتفيهم سلازي
ناوشتي نمطمات اوشتنا نمسرح زياده عدل ኤርትራን ተቀዳዳምቲ ኣብ ውሽጢ ነዚ ናይ ፓሪስ ምድላውን ምግባር ኢልና ገበርንያ ስለ ዝኾነ ብኸመይ ዓይን ክርአ እንዳሊ ሰላም ዝኸበርኩም ተዓዘብቲ ከመይ ፀኒሕኩም ከምዚ ክትዕዘቡ ፀናሕኩም ሃገራዊ ውርደ ፍርቂ ማራቶን ምብራቕ ኣፍሪቃ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ 21 ኪሎ ሜትር ኣትሌት ሳምሶም ኣማረ ናይ ዞባ ደቡብ ቀዳማይ ኮይኑ ተዓዊትሎ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ናይ 10 ኪሎ ሜትር እውን ኣትሌት ዞባ ደቡብ ርግቢ ሃብተ ስላሴ ቀዳመይቲ ኮይና ተዓዊታላ መደብና ኣብዚ ክንዛዘም ኢና ምሳኹም ፀናሕና ሰኣልቲ ተፈሪ ተኽለ ከምኡውን ፊሊሞን የማነ ኣነ ድማ ኣሚር ዓሊ ምስ ኤዲተር ኣማኑኤል ወልደ ገርግሽ ብምዃንና ብሩኽ መዓልቲ ኣብ ባጽዕ ክካየድ ዝቐነየ ሻምፒዮና ኩዕሶ እግሪ ዞባ ሰሜን ቀይሕ ባሕሪ ብዓወት ጋንታ ተውለ ተዛዚሙ ንኣስታ 3 ወርሒ ኣብ መንጎ 10 ጋንታት ክካየድ ዝጸንሐ ሻምፒዮና ኩዕሶ እግሪ ዞባ ሰሜን ቀይሕ ባሕሪ ኣብ ማሕደር ዞባ ወይዘሮ ኣስምረት ኣብርሃ እትርከቦም ሓለፍትን ቤተሰብ ስፖርት ኣብ ዝተረኽብሉ ሰንበት 11 ለካቲት ብድሙቕ ኣገባቢ ተዛዚሙ ኣብ መንጎ ጋንታ ተውለ ጋንታ ቸሜንቶ ዋንጫ መንወስደ ኣብ ዝተኻየደ ፀወታ ጋንታ ተውለ ቅድሚ ዕረፍትን ፀወታ ብምቁጻር ጸቕጢ ብምግባርያ መበል 25 ደቂቕ ብመንገዲ ኢብራሂም እድሪስ መበል 33 ደቂቕ ድማ ካብ ኢብራሂም ዓብዱ ዝረኸበተን ክልተ ሾታት ንዕረፍቲ ኣምሪሓ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝተኻየደ ፀወታ ጋንታ ሲሚንቶ ተማሒሻ ብምቕራብ ኣብ መበል 50 ደቂቕ ካብ ኣሮን ዑስማን ሾቶ ረኺባ እንተኾነ ጋንታ ተውለ ኣብ መበል 70 ደቂቕ ካብ ኢብራሂም ዓብዱ ንዕኡ ካልአይቲ ንጋንቱ ድማ ሳልሰይቲ ሾቶ ኣበርኪቱ ፀወታ ድማ ብዓወት ጋንታ ተውለ 3-1 ክዛዘም ክኢሎም ሻምፒዮና ናይ ትግጥምካ ኮይና ኣብ መወዳእታ ዓወታት ጋንታት ውልቀ ተጻወትን ካብ ኢድ ኣመሓዳሪት ዞባ ካልኦት ሓለፍቲ ዋንጫ መዳልያ ሙሉእ ዕጥቂ ድማ ተቐቢሎም ኣብ ተጋጣሚ ብሉፅ ተጻወተ ኢብራሂም ዓብዱ ተውለ ካልኣይ ብሉፅ መዝጋቢ ሾቶ ሄኖስ መዝገበ ራስ ሓማስ ካብ ብሉፃት ኣሰልጠንቲ ደበሳይ ተስፋ ገርግሽ ካብ ሲሚንቶ ኮይኖም ሓላው ማዕጾ ሲም ተስፋ ዝጊ ካብ ክለብ ሲሚንቶ ከዓ ተሸላሚ ካብቶም ዝኾኑ እዮም ውድድራት ኩዕሶ መርበብ ግማግም ባሕሪ ሓይልታት ምክልኻል ኤርትራ ቀፂሎም ኣብቲ ብምኽንያት ዘኽሪ ስርየት ፈንቅል መበል 34 ዓመት ኣብ ወደባዊት ከተማ ዋፅዕ መበል 10 ግዚኡ ብክልቲ ፆታ 10 ጋንታት ዝተሳተፉ ውድድር ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብ ጎርጉስም ሆቴል ቀፂሉ ነይሮም ቅድሚ ቀትሪ ቀዲመን ሜዳ ዝወረዳ ጋንታት ደቂ ኣንስትዮ ዓንበርበብ ሓርና ነበራ ፀወታ ዘጋንታት ካብ ልማ ደቂቕ ህልኽ ቅልጣፈ ዝትራየ ፀወታ ዘጋንታት ጋንታ ሓርና ክልተ ባር ተዓዊታትሎም ቀፂለን ሜዳ ዝወረዳ ጋንታት ደቂ ኣንስትዮ በኒፈርን ሳዋኔን ተመጣጣኒ ሚዛን ዝነበሮ ፀወታ ዘጋንታት ብዓወት ጋንታ ሳዋ ክልተ ብሓደ ተዛዚሞም ቀፂለን ሜዳ ዝወረዳ ጋንታት ብድሆን ዓንበርበብ ነበራ ካብ ሕልማ ደቂቕ ፀብለልታ ዝርኣያ ጋንታ ብድሆየን ድሕረን ዝተበራበራ ጋንታ ዓንበርበብ ንፀወታ ክልተ ብሓደ ተዓዊተናሉ ጋንታት ደቂ ኣንስትዮ ሳዋን ሓሪናን ዘካየደው ኸ ፀወታ ዘን ጋንታት ዝሕሉ እኳ እንተመሰለ ጋንታ ሓሪናን ፀወታ ብምዕባል ክልተ ባዶ ተዓዊታትሎም ድሕሪ ቀትሪ ኣብ ዝቐፅለ ፀወታ ደቂ ተባዕትዮ ቅድሜን ሜዳ ዝወረዳ ጋንታት ክንፍን ዓንበርበብ ነበራ ካብ ሕልማ ደቂቕ ዓብላልነታ ዘንፀባርቀት ጋንታ ዓንበርበብ ንፀወታ ክልተ ባዶ ተዓዊታትሎም ቀፂለን ሜዳ ዝወረዳ ጋንታት ደቂ ኣንስትዮ በኒፈርን ሳዋኔን ካብ ሕልማ ደቂቕ ርሱን ህልኽ ዝትራየ ፀወታ ዘን ጋንታት ብዓወት ጋንታ ሳዋ ክልተ ባዶ ተዛዚሞም ቀፂለን ሜዳ ዝወረዳ ጋንታት ሓሪናን ክንፍን ነበራ ካብ ሕልማ ደቂቕ ንፀወታ ዝተቆፃፀርዎ ተፃወቲ ጋንታ ሓሪና ኣብ ልዕሊ መጋጥምቶም ፀብለልታ ናይ ፀወታ ብምርኣይ ክልተ ባዶ ተዓዊቶምሎም ኣብ ደቂ ተባዕትዮ ብድሆም በኒፈርን ዘካየደው ኸ ፀወታ ዘን ጋንታት ዝሕሉ እኳ እንተመሰለ ህልኽ ዝመልኦ ፀወታ ክንፅባርቕ ግን ግዜ ወሰደን ፀወታ ድማ ብዓወት ጋንታ ብድሆ ክልተ ብሓደ ተዛዚሞም ሳዋን ዓንበርበብን ኣብ ዘካየደው ኸ ተዓዘብቲ ብልዑል ሃንቀውታ ዝተፀበይዎ እዘን ጋንታት ዘካየደ ፀወታ ካብ ሕድሕድ ዘይበላለፅ ብቕዓት ክንፅባርቕ ተራእዩ ፀወታ ድማ ብዓወት ጋንታ ሳዋዩ ክልተ ባዶ ተፈጺሞም
ግጥማት ኩዕሶ እግሪ ሱፐር ዲቪዥን ኤ ዞባ ማእከል ሰንበት 11 ለካቲት ኣብ ስታዲየም ኣስመራ ኣብ ዝተኻየደ ካልኣይ ብረ ግጥማት ደንደን ቀይ ባሕርን ኣልተሓሪርን ተዓዊተን ኣሎም ፍላም ግጥም ፍርቂ መዓልታ ኣልተሓሪር ምስ ኩባንያ ህንፃ ሰገን ነይሮም ናይ ሓደ ፀወታ ኩባንያ ህንፃ ሰገን ባዶ ነጥቢ ሒዛ ኣንጻር ሓደ ነጥቢ ዝሓዘት ኣልተሓሪር ዘካየደቶ እዮም ኩባንያ ህንፃ ሰገን ጽቡቕ ብቕዓት ብምርኣይ ናይ ኣልተሓሪር ብፀወታ ብሊፃ ታውዒላ ኮይኑ ግን ኣልተሓሪር ድሕሪ ዕረፍቲ ተቐይሩ ዝኣተወ ተፃወታይ ዮናታን ተቐስተ መበል 79 ደቂቕ ብዘመዝግባ ሸቶ ሓደ ባዶ ንፀወታ ብመሪሕነታ ክዛዘሞ ኪኢላ 3 ነጥቢ ድማ መንዚዓ ወፅያ ኣባል ክለብ ኣልተሓሪር እፎይ ኣብርሃም ድማ ብሉፅ ተፃወታይ ናይ ተማዓልተ ሸሊሞም ቀጽለን ዝተፃወታ ቀይ ባሕሪ ምስ ማይ ተመናይ ነይረን እዚ ግጥሙን ብኩሉ መልክዕ ክልቲአን ሓያል ተወዳዳርነት ዘርአያሉ እዮም ቅድሚ ዕረፍቲ ብዘሸተ ወፅዮም ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐፀለ ፀወታ ቀይ ባሕሪ ሸቶን ምስጋብ ናብ ማይ ተመናይ ብተደጋጋሚ ከተጠቅዕ ትርአ ነይራ ተኸላኸልትን ሓላዊ ማዕጾ ማይ ተመናይ ንዝመፃ ውዳእት ኳዓሳሱ ሓያል ርብርብ ኣካይዱላ እቲ ካብ ደንደን ሎማ ዓመት ዝመፀ መድሃኒ ረድኢ ኣብ 63 ደቂቕ ናብ ልዳት ዝፈተና ኩዕሶ ተፃወታይ ማይ ተመናይ ኣዱናይ ግርማይ ከውፃእ ክብል ናብ ገዛእ ልዳቱ ብዘመዝግባ ሸቶ ቀይ ባሕሪ ሓደ ባዶ ክትመርሕ ክኢላ ማይ ተመናይ ንዝተመዝግበታ ሸቶ ንምራስ ሓያል ቅልስን ተካይዱ ክሰልጥም ግን ኣይከኣለን ቀይ ባሕሩን ሸቶ ክትውስኽ ኣይከኣለትን ብፀቢብ ሓደ ባዶ ብምዕዋት 3 ነጥቢ ረኺባ ብሉፅ ተፃወታይ ናይቲ ግጥም ድማ ካብ ቀይ ባሕሪ መድሃኒ ረድኢ ኮይኑ ኣብ መወዳእታ ናብ ሜዳ ዝወረዳ ደንደን ኣድሉስነን ኣብዚ እውን ብሉፅ ፀወታ ተንጸባሪቖም ኣድሉስ ኣብ 30 ደቂቕ ካብ መንገዲ መድሃኒ ኣብርሃ ዘመዝግበታ ሸቶ ሓደ ባዶ መሪሕነት ሒዛ ደንደን ምስ ኣድሉስ ንምዕራይ ዝገበርዎ ጻዕሪ ናይ ኩርናዕ ቅላዕ ዝረኸብዋ ብመንገዲ እቲ ብሉፅ ተፃወታይ ናይቲ ግጥም ዝተሰመየ ናሆም ታደሰ ጽቡቕቲ ሸቶ ኣብ መበል 37 ደቂቕ ኣጽሪቖም ምስ ኣድሉስ ድማ ሓደ ብሓደ ኾና ደንደን ቅልጣፈ ዝተሓወሰ ፀወታ ኣብ ዘካየደትሉ ኣብ 38 ደቂቕ ብመንገዲ ሮሜል ዓብዱ ብዘመዝግበታ ሸቶ 2-1 መሪሕነት ሒዛ ንዕረፍቲ ኣምሪሓ ድሕሪ ዕረፍቲ ኣብ ዝቐፀለ ፀወታ ኣድሉስ ብዝግበረቶ ጻዕሪ ኣብ መበል 47 ደቂቕ ሄርሞን ገብረ ገርግሽ ብዘመዝግባ ሸቶ ምስ ደንደን 2-2 ተመዓራርያ ክልቲአን ንመሪሕነት ንምሓዝ ኣብ ዘካየደኦ ጻዕሪ ደንደን ፍጹም ቅላዕ መቐጻዕቲ ዝረኽበት ሓላዊ ማዕጾ ኣድሉስ ዓብዱላሂ ዓብዱራሕማን ኣብ ኢዱ ብምትንካፉ ኣውፂዋ ይኹን እምበር ብመንገዲ ቢንያም ግርማይ ካብ ኢዱ ተንኪፋ ኣብ 71 ደቂቕ ናብ ሸቶ ብምቕያራ ንጋንቱ 3-2 መሪሕነት ዳግማይ ኣትሓዛ ኣድሉስ ከኣ ኣብዚ ፀወታ እዚ ነጥቢ ኣጥፊኣ ድሕሪ ግጥም ኣሰልጣኒ ኣድሉስ ጀማል ኢብራሂም እቲ ክልተ ግዜ መሪሕና ከለና ዝገበርናዮ ጌጋታት ክልተ ኩዕሶ ተመዝጊብና ኣብ ጽቡቕ ምንቅስቓስ ከለና እታ ሳልሲት ከዓ ካብ ተፈንያ ናብ ሸቶ ተቐይራ ብዘካየድናዮ ፀወታ ሕጉሳት ኢና እንተኾና ዕድላት ኣይፈጠርናን ዝያዳ ሕጂ እውን ናብ ፀወታ ኣቲና ተወዳደርቲ ከም ንኸውን ኣይጥራጥርን ክብል ገሊፆም ብወገኑ መዘልንኡ ሳምሶም ሃብተማርያም ናይ ክለብ ደንደን ከኣ ነቲ ፀወታ ተቆፃፂርና መሪሕና ንዕረፍቲ ወፂና ኢና ድሕሪ ዕረፍቲ እውን ጽቡቕ ተወዳዳርነት ብክልቲኡ ወገን እዩ ነይሩ ብዙሕ ናይ ሸቶ ዕድላት ከሲርና 3-2 መሪሕና ወፂና ኣብ ዝመፅእ ድማ ምስታ ጎብለል ናይ ዝግጥማት ኮይና ዘላ ናይ ኩሉ ግዜ ተቐናቃኒትና ቀይ ባሕሪ እነካይዶ እዩ ኣብዚ ፀወታ ዘርአናዮ ጌጋታት ድማ ምትዕርሕ ጌርና ብምእታው ኣብ ልዕሊ ቀይ ባሕሪ ፀብለል ክንብል ምዃንና ዝፈልጥ ኢሎም ኣብዚ ክሳብ ሕጂ ተኻይዱ ዘሎ ግጥማት ሱፐር ዲቪዥን ኤ ዞባ ማእከል ክልተ ግጥማት ኣብ ዝተኻየደ ደንደን ቀይ ባሕሪ ኣስመራ ቢራ ነፍሲ ወከፈን 6 ነጥቢ ከውሃላ ከለዋ ኣልተሓሪር 4 ነጥቢ ጎዳይፍ 3 ነጥቢ ኩባንያ ዕንፀይትን ሓፂን ሰንበል 3 ነጥቢ ማይ ተመናይ 1 ነጥቢ ኣኪበን ዝተረፋ ኣድሉስ ሰገን ገዘባ እንደኻ እተን ክሳብ ሕጂ ዓወት ከመዝግባ ተጸጊመን ዘለዋን እዚ ግጥማት ሐሙስ ካብ ፍርቂ መዓልቲ ጀሚሩ ጎዳይፍ ምስ ገዛባ እንዳ ኩባንያ ህንፃ ሰገን ምስ ማይ ተመናይ ኩባንያ ዕንፀይትን ሓፂንን ሰንበል ድማ ምስ ኣስመራ ቢራ ብዘካየዶ ፀወታት ክቕፅል እዮም بمخنيات محرار كتم باتع وردرات محباس حالتات مكلخال إرترا تخيدو نيروم أبزي المتسمام 5 مترو 100 مترون ديك أنشتيو زتقبل وردرات أب نايمتسمام قداميتي مسقنا عقبو كاب مخته كاليتي يردانوس يمانه كاب نسري سالسيت دما روداس ولد يوحنس كاب دهو بمخان تعويتن نفس وكفن دما نايشح شعاتي 250 متي نقفان كم دما ورقي ميداليا بر نحاس رخيبان عمل 5 متر خام قداميتي سنت بينام كاب بنيفر كاليتي هيفن نغوس كاب نسري سالسيت دما رقعت تخل مريم كاب دهو بمخان تعويتن أبزون أبزي زتخاعد وردر نايشح شعاتي 250 متي كم دما ميداليات رخيبانين أمناي 100 متر دما قداميتي كريستينا تادس كاب بنيفر كاليتي سلام ولد ميكائيل كاب نسري سالسيت دما يوحنا تسفاي كاب سنطق بمخان تعويتن أمودا تدمع عوتات كاب حلفي مكون حبرتان غسوكاسن منيستر مكلخال كولنيل سولوموسيوم زترال ولن شلمات تقبيلا
ፈንቅል ቅኒት ሓርነት ብዝብል ቴማ ኣብ ከተማ ባፅዕ ካብ 9 ክሳብ 11 ለካቲት ክካየድ ፀንሐ ጽምብል ሓርነት ባፅዕ ምክንያት ምግባር ክካየድ ፀንሐ ፌደሬሽን ምሕምባስን ባሕርን ጃልባን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብሰንበት 11 ለካቲት ተኻይዱ ኣብቲ ዝተኻየደ ውድድራት ናይ 3000 ሜትር ደቂ ተባዕትዮ ናይ 200 ሜትር ብክልቲኡ ጾታ ናይ 100 ሜትር ብክልቲኡ ጾታ ናይ 50 ሜትር ብክልቲኡ ጾታ ተኻይዱ ኣብቲ ውድድር 5 ዝኾኑ ተወዳደርቲ ካብ ክልቲኡ ጾታን ዝተፈላለየ ክልል ዕድመን ከም ዝነበሩ ካብዚኣቶም 44 ካብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መብዛሕትኦም ካብ ክለብ መረብ ሰቲት መሰልጠኒ ማእከል ዝሰልጠኑ ኣለዉ 9 ካብ ክለባት ሚኒስትር ምክልኻል ማለት ሓደ ካብ ክለብ ሰንጥቕ ሓደ ካብ ክለብ ድሆ 5 ካብ ክለብ ሽዑላ ሓይል ባሕሪ 2 ካብ ክለብ ንስሪ ክኾኑ ከለዉ 11 ድማ ካብ ዞባ ማእከል ብውልቂ ክወዳደሩ ዝመጹ ከም ዝተሳተፉ ይግለጽ ኣብዚ ከተገልጸ ክሓልፍ ዘይከኣል ብሃገራዊ ፌደሬሽን ምሕምባስ ባሕርን ጃልባን ኤርትራ ንዕወታት ዝኸውን 36 መዳልያታትን 12 ወርቂ 12 ብሩር 12 ነሓስ 12 መነጽር ምሕምባስ ባሕሪ 12 ዕጥቂ ምሕምባስ ባሕሪ ሓገዝ ምግባሩ ንኣባላቱ ምስጋና ይግብኦም ብኻልእ መዳይ እውን ወናነ ክለብ መረብ ሰቲት መሰልጠኒ ማእከል ንምሕምባሲ ባብ 10 ሙሉእ ምትዕራይ ገይሩ ኣብ ቅነ ፈንቅል ንህዝቢ ባፅዕ ዓበ ህያብ ምብርካቱ ዓበ ምስጋና ይግብኦም በዚ መሰረት ዝተረኸበ ውፅኢት ምስ ንዕዘብ ኣብ ትሕቲ ክልል ዕድመ 11 ደቂ ተባዕትዮ 50 ሜትሮ ነፃ ምሕምባስ ቀዳማይ ዳይሞንድ ቴድሮስ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካልኣይ ኣቤል መድሃኔ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሳልሳይ ኣዶናይ ተመስገን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ተጻወቲ ክልል ዕድመ 13 ደቂ ኣንስትዮ 50 ሜትሮ ነፃ ምሕምባስ ቀዳመይቲ ሱፍና ዳንኤል ዞባ ማእከል ካልአይቲ ዶሪና ሚካኤል መደብ ሰቲት ሳልሰይቲ ሚራክል ተስፎም ዞባ ማእከል ኣብ ተዓወት ክልል ዕድመ 13 ደቂ ተባዕትዮ 50 ሜትሮ ነፃ ምሕምባስ ቀዳማይ ነሲብ መንሱር መደብ ሰቲት ካልኣይ ሰናይ ዘካርያስ ዞባ ማእከል ሳልሳይ ሞሳኤል ብርሃነ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ تعوتي أبكل عدم 15-17 دك تبعتيو 100 متر نتص محمباس قداماي أماني النبي مرب ستيت كالاي قدوس برهانة مرب ستيت سالساي كريس ريتشاردز زوبا سيمناو قيح بحري أبكل عدم 15-17 دك أنستيو 100 متر نتص محمباس قداميتي بانا تكي مرب ستيت كالايتي بانا ولد جبريل زوبا مأكل سالسيتي قصانة تصفاي مرب ستيت أبكل عدم 10 دك تبعتيو كل 100 متر انديفيدوال قداماي دايموند تدرس زوبا سميناو قيح بحري كالاي أمان إدريس سميناو قيح بحري سالساي يوناتان بره سميناو قيح بحري أبكل علم 10 دك تبعتيو كل 100 متر بولكي قداماي أماني النبي مرب ستيت كالاي كريس ريتشاردز زوبا سميناو قيح بحري سالساي نوح ساميل مرب ستيت تعودتي كل علم 10 دك أنستيو كل 100 متر بولكي قداميتي بانا تكي مرب ستيت كالايتي قصان التصفاي مرب ستيت سالسيتي آريام أدحانوم مرب ستيت تعودتي كل علم 10 دك تبعتيو 100 متر بولكي قداماي نسيب منصور مرب ستيت كالاي توماس ميكيل مرب ستيت سالساي كواني قويتوم زوبا سميناو قيح بحري بتعود كل علم 10 دك أنستيو 100 متر بولكي قداميتي دورينا ميكيل مرب ستيت كالايتي سوفنا دانيال زوبا مأكل سالسيتي مسقانا يمان سميناو قيح بحري أب كل عدم للعصر شمون تدك تبعتيو كل 100 متر بولكي قداماي سلمون امباي مرب ستيت كالاي ساميل تصفو مرب ستيت سالساي نجم بينا كم في نسريم أبدك تبعتيو 3000 متر نتص محمباس قداماي سلمون إيوب مرب ستيت كالاي نوح ساميل مرب ستيت سالساي فيليمون السي سميناو قيح بحري رابع يوناتان سامسون مرب ستيت حمشاي روبيل برخت نسريم تعودت الشلمات كابيد كوميشن بحال سبورتين إيرترا أمباسادر زميلة تخلى تقبلهم زخبركم تخطاتلتنا لو معلات زتلالو سمناوي فصاميتا سبورت ابزي تفصيملو مسكال مدبات ار تي في نغرفكم بوغاني سلام